پيپلز پارٽي حيدرآباد جي ميئر ڪاشف حسين شورو جي ميئر ٿيڻ جي سلسلي ۾ مبارڪون ڏيڻ جو سلسلو جاري آهي. Mayor Hyderabad Kashif Hussain Shoro peoples unity C B A طرفان Sindh building control authority Hyderabad region office ۾ شهيد راڻي محترمه بينظير ڀٽو جي سالگرهه جو ڪيڪ ڪٽيو جتي فيصل جبار خان سميت پارٽي اڳواڻ ساڻس گڏ هئا. ان موقعي تي Abdul Hameed Zardari, additional director general eleven, peoples unity C B A جي vice chairman Guddu Qambrani, Hyderabad region جي صدر مير نادر چانڊيو، جنرل سيڪريٽري رحيم بخش ڪيهر ۽ شبير ڀٽو کيس ڀليڪار ڪندي اجرڪن ۽ گلن جا تحفا پڻ پيش ڪيا. ان موقعي تي ميئر حيدرآباد ڪاشف حسين شورو چيو ته پيپلز پارٽي جي تاريخ ۾ پهريون ڀيرو ميئر شپ حيدرآباد کي ملي آهي ته جيئن اسين حيدرآباد جي عوام جي بغير رنگ نسل جي خدمت ڪري سگهون. هن چيو ته حيدرآباد جي ادارن کي مضبوط ڪرڻ لاء ڀرپور ڪردار ادا ڪنداسين ته جيئن سڀ گڏجي حيدرآباد جي ترقي لاء پنهنجو ڪردار ادا ڪري سگهون.